السلام علیکم سارا یوٹیوب چینل دے منیر بار وی پہاڑ پور لال کلا یعنی چھن کلا نہیں تھا دس سال بعد میں مار کر جو کہ آمن والی ویڈیو تو کن روزانہ دی نئی نیو مل دے رہا ہے اسی 480 تے لگا کھڑے 2020 ماٹر دو کر دی پریشر ہے رات دے 12 ایک دا ٹائم ہے بیا 480 فل فلیٹ زور لینا پڑے گا کیا ہی بات ہے 480 کی کیا ہی بات ہے 12 ایک دا رات دا ٹائم ہو گیا کیونکہ ول گھن کی دیتی ہے ٹریکٹر کو بوجھ آیا کھڑے ٹریکٹر پہ زور فل لگا کھڑے اور اسن دے ٹریکٹر چلاونا ہے یہ طرح 480 کا تے تو برداشت کرنے ٹریکٹر ہے 480 یہ دیکھو بولی سا نہیں دے رہا بیا قلم سے رنگا رہا بیا کھڑے فل वही मजे की चलो गल समय वाला 480 गेट देखो सही घरी का नहीं उठाई खड़ा सब से हिफाजत नाल सही रह जाती है حفاظت ہوگی تو ٹریکٹر صحیح رہے گا